أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصوبتهاي مع السنين وردك دقا رئيس الوزارة محمد حسين روبلي او جواب كرول كبيحي واركي كصوبة حي مدحوينة وقتي كدعي محمد عبد الله فرماجو رئيس الوزارة صوماليا محمد حسين روبلي ايا جواب كرول كبيحي واريك تدي او مانتا صو ساري مدحوينة مدحليت كي سدمادي محمد عبد الله فرماجو كنت المامي مدبال مرسان دستور كدالك اي كصوبة حي حفيز كمدحوينة اسلامر كاسين الدقنين علوسيي كدي ماركي او رئيس الوزارة دولة فدرالك صوماليا مدنى محمد حسين روبلي كاركي ورباهن تورقد بال مرسان شروع دالك او كصوبح دي حفيز كمدحوينها ايان لغو يري ورك كصوبح اي اكو حد قدوبك شرعيقا كو ورقد كصوبح دي مدحوينها اي عوان كيدو اها حكينت اوودها وزيرك كوباد يدر درقلين تدور الشد دالك وامد سعاد او هارير مرسان دستول كوميلقار كاهي قارن كوحونا سعاد ugu been abuurtay qodobka 87 iyo 89aad ee dastuurka oo aan meelna loogu xusin in uu madaxweynuhu farageliyo awoodaha dastuuriga ee ra'iisul wasaaraha xukuumadda Soomaaliya madaxweynuhu wuxuu si ku talagal ah ugu duntay qodobka 89aad ee dastuurka xarafkiisa a ba a da e f g h kuwaas oo dhamaantood qeexaya in xukuumaddu awood buuxda u leedahay dejinta siyaasadda guud ee xukuumadda iyo dhaqan gelinteeda ogolaanshaha iyo fulinta xeerka maamulka diyaarinta miisaaniyadda sanadeedka iyo xisaab xirkeeda dhaqangelinta shuruucda sugidda nabadgelyada dalka ilaalinta danaha dawladda magacaabista iyo xilka qaadista saraakiisha sarsare ee dawladda wuxuu sidoo kale madaxweynuhu jabiyey qodobka 400 oo ra'iisul wasaaraha awood u siinaya magacaabista iyo xilka qaadista golaha wasiirada jawaabta kasoo baxday ra'iisul wasaare maxamed xuseen roble ayaa ah mid aad u dheer isla markaasina waxaad moodaa in gabi ahaanba dastuurkii oo idin loogu jawaabay madaxweynaha waqtigii ka dhacay ee madaxa adag maxamed cabdillaahi farmaajo madaxweynaha oo mas-uuliyadiisa ahayd in uu dalka ku hago doorashooyinka daahfuran oo dimuqraadiyad ahay ayaa ku guul daraystay in uu fuliyo waajibaadka dastuuriga ahay taas oo keentay in la gaaro heshiiskii 17 September 2020 oo ra'iisul wasaaraha loogu igmaday in uu fuliyo heshiiskaasi si ay dalka ugu dhacdo doorasho xalaal ahi nasiib darro madaxweynuhu isagoo isticmaalaya qaar ka mid ah hay'adaha amniga iyo xafiiska wuxuu maalmo gudahood bilaabay in uu ku dhaqaaqo falal uu ku fashilinayo doorashada jabinaya heshiiskii la gaaray waxyeelaynaya awoodaha ra'iisul wasaaraha isla markaasina abuura khilaaf baahsan taas oo ugu dambeyn uu madaxweynuhu qaaday isku daygii dhiigu ku daatay ee muddo kororsiga ahaa oo aanu weli ilaa imika ka tanaasulin madaxweynuhu wuxuu bilihii lasoo dhaafay qaadayay tallaabooyin uu ku carqaladaynayo awoodaha dastuuriga ee uu baarlamaanka hortiisa dib ugu celiyey ra'iisul wasaaraha ee hogaaminta amniga iyo doorashooyinka dalka wuxuu sidaasi oo kale isku dayay burinta heshiiskii 27 May 2020 oo lagu soo afjaray qalalaasihii ka dhashay go'aankii muddo kororsiga ee madaxweynaha sameeyey 12 April isla markaasina dalka uu halis galay si kastaba ha ahaatee qoraalka oo dheer aawadii baaq ayuu soo jeediyey ra'iisul wasaare Roble waxa uu yiri sida uu qabo qodobka 3aad ee dastuurka ku meelgaarka ah ra'iisul wasaaruhu wuxuu xusuusinayaa madaxweynaha in uu ilaaliyo mabaadiida aasaasiga ee kala soocnaanta awoodaha hay'adaha dawladda waa inuu joojiyaana faragelinta uu ku hayo xukuumadda iyo garsoorka oo tusaale ay u tahay sida uu isugu dayo in uu hor istaago cadaalad u helista ikraanta haliil ra'iisul wasaaraha isagoo ilaalinaya danta guud ee qaranka iyo nidaamka dawladnimada wuxuu ugu nasteexaynayaa madaxweynaha in uu joojiyo ku xadgudubka dastuurka qaranka jabinta heshiisyadii doorashooyinka carqaladaynta howlaha xukuumadda abuurista xasilooni darrada iyo isku dayga sadbursiga doorashooyinka oo ay tahay in ay u sinnaadaan dhammaan musharaxiinta u tartamaya xilka madaxweynaha Roble ayaa baaq u diray shacabka Soomaaliyeed wuxuu yiri ra'iisul wasaaruhu wuxuu ugu baaqayaa shacabka Soomaaliyeed in ay muujiyaan deganaansho ilaaliyaan nabadgelyada kuna garab istaagaan xukuumadda in ay dhamaystirto doorashooyinka dalka oo ah waddada kaliya ee furan si aan ugu baaqsano dib u noqosho ayuu yiri xukuumadda federaalka Soomaaliya waxay u ballanqaadaysaa shacabka Soomaaliyeed iyo beesha caalamka in ay xoogga saarayso dhammaystirka doorashooyinka ilaalinta nabadgelyada iyo dhowrista nidaamka dowladnimada si hoggaanka dalka loogu kala wareego si nabadgelyo ahay ayuu yiri si kastaba ha ahaatee war waa loo dhameeyey madaxweynaha madaxa adag ee maxamed cabdillaahi farmaajo
فضلا دب وداور كيني هوري اي علن سيد الميديا حق حساسيا شعب سي ان عادي اهين اوغا فالعليي وريكتدي كصوب حدي في الصوماليا اسلام مركاسينا سي وين لوغو بهدلي مدح وينا وقتي كدعي محمد عبدالله فرماجو شعب كصوماليا تقبي اهام بوحي اي لجنان روبلي اسلام مركاسينا فرماجا اي اوغو باقين انو اسعسلو مدح وينا مدح ليتكي سودا ماضي اي محمد عبدالله فرماجو ايامان تمركي او صو ساري ورقاد او كشيغ ايو ان او هكي اوذي رئيس الوزارة محمد حسين روبلي او اساقو قعانتكو هيا هنانك دورة شادا ايو امنيق دالك ايا وحاسي ان عادي اهين اوغا فالعليي شعبكي صوماليات علن سيدا ميديا ايا اندها لرعدي اركتيادا اما كومنتيادا اي دادوينها صوماليا كبحيان وريكتداس او لغو باهيي بارتا فيسبوك اي فيلا صوماليا وحينا بدن كود كميداسنا ايان شاكيقالين تا اوود فرماجو ايكو هاكين كرو اوودها روبلي شعبكا كفال عليا وريكتداسي ايا قار كودكو ويرري فرماجو ان قاب شرعي دارو اهي اوكو سو عشان ايو اوود دي او كل هوري وريجي هالكا قار كود نوغو باقين انو اسعسلو مدحوينها وقتي كدعي محمد عبدالله فرماجو ايقبي اهام بكو فشلمي هقامين تدالكا دادكا آن أركتيدو دا إذين سو أروريني أيا وحا كميد أهي عبدالله حسن عبدالله أيا يري فرماجو أود دستوريغ أهي إيا مد شرعيغ أهي ووبا كدامادي مركا وحا جوجين كرتمالا هان هدالكاغا مركو معنا بيلو واسيدا فرماجو أوكال رئيس الوزاري روبلي أساكا أود بدن هدانا شرعيد هايستا مركا هدك ديجين جواب تيسكسوغ أيو يري أمال ياسين أيا تيدي شعبك لو شقين أيو سو أنغا ما أهن أنغا كومر ربني فرماجو وراقه أنغا دا عبد الفتاح عقاس أيا يري أود آد أفكاغا كوريجي سي أمد صوماليه تهور تيدا بوست فيسبوك لسو ديجي كوما سو نقون إيسي مع سلامة مدح وينو عبد الله هينوش محمد أيا يري وا بوست إسكا عادي أي هدي أو يهي وردو لدى أن كأرق نفافين ترسميغا حسيدا SNTV تلفيشيكا قرنكا سيدا راديا قرنكا راديو مقدشو أما وكالة دورك إيسونا بلان شيق علي أيا تري مدن مدح وين شرفتا دا انتا كوكو خارتاي هايسكا سي قادن ورقد دي لحادا أيان أمالين أيا إن أي تهي مدان أذيغو إسدها يوم مر والبطي هوروا أي سعون ويسي أي مدان إن أي سعون إيسو بل فيري إلا أي حدنا وحكو سورق شي مجرتو مركا أذيغا و الله سبحانه وتعالى كعبسان أيا إسكاله شي رئيس الوزارة روبلي وايو أمد صوماليات وحاي أركتاي إن رئيس الوزارة ودى صح أوكو سعود إسلام مركاسين أوسكو كان يوم أمد صوماليات فضلا فرماجو إسعسل يحيى عبد أيا يري صومالي فرماجو سفي عن أي أبرتي عدالة مرربو إن أي قبدو هشو وحو البوحا أغوين بساسك قدر إلا عكت أغو كانو دالكاسي قدر مدحليت كي سوحو كو إكاسي ديد فيبر أيو قوليس رئيس الوزارة روبل أيو يري عبد الرحمن حوبي أيا يري ولي وحارون أحد الكي موسى سودي يلحو أو أها محمد أو صوبح كو صوبحي ميسي دميشا هلغا صوصارو وانين واشي أو ورا قد قروكو واشي وبح نعفي أيها تيري قف كل جيسان ميسو إيه ما دا قرالك فيسبوك آد حسرد وغوكي عين يسو نغد ديسيد أيها تيري عمر عبد الله أيها يري مدح وين وحاكو شرفا إن آد حيلك إسكا عسيشو آدقو أفر سنسو كابين يي على عالك مد جيسان كرني فضلا نسعسل عد فتاة علي يري أيها يري فرما جوور يرسان يتيم كيسا مالين كستا قد هر له كسير دعايا قصايا مركو أركي إنو سن هلينين وحي أو رجين يي أيو دالك قلالاس أسي هرسي دي فضلا نسعسل يحيى محمد حسين قاري أيا يري فرماجا وحو قادة يا مالين كستا تلابو أبوري كرتا قلالاس خر له وحينا كسي كرنين إيسا دنبية دا وحونا كوين يا تاقير دا أمد صوماليات تكستا بها آت شعبك صوماليات دايا قبي أهم بك سورجيست مدح وينها معانقا قاها مدح عادقا فيلا صومالي كود حجور إسلام مركاسيني شيغي إنو إسعسي لها ساهاتي شعبك صوماليات أيا قبي أهام بأو الرياقي أما بأدو تاقرسن رئيس الوزارة حل قارسين تم محمد حسين روبلي دقايستو أغو هدادان حالك خيبك النقون وحاد خيبك التهي لباتة دالك